السلام علیکم سنگتاں، من مہتاب جکھرانی، یوٹیوب چینل بلوچی سیستان ءِ سرا کہ استیں، شمار کہ استیں گندگے۔ چونکہ شما زانے کہ مئے چینل کہ استیں بلوچی ثقافت، بلوچ، بلوچی و بلوچستان ءِ باروا کہ استیں، خاص کہ استیں، معلومات داری دا۔ تو سنگتاں، مرشی مئے پروگرام کہ استیں، ایچ بی کرافٹس ءِ حوالہ سرا ایں۔ ایچ بی کرافٹس ءِ کہ استیں سی ای او حضور بخش بلوچ کہ استیں گوں ما ہواری ءَ نشتی ایں۔ حضور جان، ما ترا کہ استیں وتی پروگرام ءَ کہ استیں بیادر شات کہ گوشاں۔ مہربانی مہتاب جان، سلامت باسے۔ تو سنگتاں، ما کمیں کہ استیں ایچ بی کرافٹس ءِ باروا گوشاں کہ ایچ بی کرافٹس کہ استیں حضور بخش بلوچ ءِ کہ استیں یک انیشیٹو، ایشی یک جہد ءُ کوشش اور اے ایچ بی کرافٹس ءِ کہ استیں مین کار کہ استیں، خصوصی کار کہ استیں مئے بلوچی ہرچی کہ پوشاکے استیں یا بلوچی مئے دود و ربیدگ ءِ کہ استیں، ہرنگیں دے یک پہلو استیں، آہی سرا کہ استیں مئے گورا چیزے استیں، چاہے آ ٹوپی ءِ صورت ءَ بی، چاہے لٹے صورت ءَ بی، چبوے ءِ، جوتا ءِ، جر و پچے ءِ صورت ءَ بی، یا مرشی نوخیں ماڈرن کہ مئے گورا آختیاں چو کہ پرس ایں، ٹشو بیگ ایں، یا ایرنگیں بازیں شے استاں، شالاں، پشتی آں، ایرنگیں بازیں شے آں، یک سمجھ کہ مزنیں ورائٹی ءِ کہ استیں، دیما آرگیں۔ اور اے ورائٹی کہ استیں گیشترا کہ استیں مئے سیوی لہڑی ءِ علاقہ کہ استیں گیشترا ہمے علاقہ ءَ تیار بی۔ اور ایشی علاوہ دے دومی چونکہ شما زانے کہ بلوچستان ءِ ہر ہند ءَ ہر ڈیہہ کہ استیں اے تیار بیاں تو اودا شی باقاعدہ کاری۔ اور اے آؤٹ لیٹ ءِ یک خاصیت اے دے استیں کہ اے ہر شے کہ استیں، چونکہ دراز ایں یا امیزون ایں، ہمے ٹائپ ءَ کہ استیں، آن لائن کہ استیں باقاعدہ ایشاں کہ استیں ڈیلیوری بی۔ اور ایشی ءِ سی ای او ءِ گوشگ ءِ مطابق کہ استیں ایشی ءِ شیانی ریٹ کہ استیں بازار ءِ حساب ءَ کہ استیں باز جوان ریٹ ءَ کہ استیں دیگیں اور ڈیلیوری ءِ جوان زبردستیں پرائس جلدی کہ استیں ایشاں سر کنگیں۔ تو حضور بخش جان، ما ترا سوال کناں، بلکہ ہر مردم ہما کہ ترا پجاریں، ہما کہ تئی شے استعمال کنگیں، آ اے زانگ لوٹی کہ ترا اے خیال تھا رنگا آختا؟ مہتاب جان، اے دوران تہ ہر ورنا کہ تعلیم ءَ بعد، جی۔ بے روزگار ہست ایں، جی۔ لازمی۔ جی، جی۔ تہ بے روزگار ایں، روزگار ءِ سہولت نیست ہمے گورا بلوچستان ہم خاص کر، جی۔ ہمرگیں فیکٹری یا دومی شے نیست ایں۔ جی، جی۔ تو گڑا ظاہر ایں، ہر ورنا ءِ ذہن ہم کہے کہ چیئے نہ چیئے کھنوں، چیئے نہ بیکاریت چیئے، ظاہر ایں، جی، وقت نہ گوزی۔ گڑا مئیں دے ہمرگا چی موبائل تہ است، موبائل اے دور ہم ہر یک یار است ایں۔ جی۔ تو اسمارٹ فون ءِ ذریعہ کسے تھانگا استعمال کھننی، کسے تھانگا۔ تو جی۔ مئیں ذہن ہمے آختا کہ اے مئے لہڑی ءِ شے یا مئے سیوی ءِ شے، اے یک دنیا ہم وسیع پجار ایر کھننت۔ جی، جی، جی۔ تو ہمے خاطرا اگر تو ما ہمیشانی فوٹو گلے کہ جیسا تقریباً 3-4 سال پیشا، تو گڑا ہمیشاں مردماں پول کنگ شروع کتگ کہ بابا اے تھاں دا ملنت، ایشانی قیمت چین۔ تو ہماہانی ذریعہ گڑا ما ڈسک نزیک علاقہ ہاں گڑا ہما مئی بھا بیگ دے شروع بیسنگا بچک۔ جی۔ اول صرف ترا گوشک شہر لف ملسساں پدا کوئٹہ یا دومی سیمی سنگتانی ذریعہ جی۔ گڑا ما دیم داسسنت۔ ہمرگا مئے انچ ہم بیسا پدا ما اشتگ کہ ایشی ات پورا گڑا مئے بلوچستان ہم یا دومی علاقہ آں کہ پاکستان ءِ دومی ہنداں کہ بلوچ نندوکاں زیادہ تر تے ایشیاں ہمار چی رسائی بیت گڑا ما اگر تو آن لائن سسٹم ہم اختو شدگیں۔ جی، باز زبردست۔ حضور جان، تا وتی آن لائن ءِ تا کہ مردم ترا آرڈر آ دیگا، ایشی ءِ تا چی طریقہ کار رکھا؟ مثال کے طور پہ مطلب گوشاں کہ تا ویب سائٹ ذریعہ ہے یا فیس بک ہے، واٹس ایپ ہے، اے رنگ تئی چی سسٹم ہے، نظام ہے، تئی چی نظام ہے، چی طریقہ کار ہے؟ ارگیں کہ مہتاب جان، شروع ہم تو ما فیس بک ہم سری وسی اکاؤنٹ ہم سو شروع کھدا ہمیں کہ پدا گڑ، پدا کہ ما سی پیج ٹھائیں تھا، جی۔ پیج ذریعہ۔ جی۔ گڑ پدا کہ ترا سمائے سوشل میڈیا ہے، دومی ذرائع باز بیانا شدگاں، ٹویٹر ہیں یا جی۔ انسٹا ہیں، دومی سمی کلام گڑ ما اکاؤنٹ آہستے آہستے ٹھانا شدگاں۔ صحیح۔ گڑ واٹس ایپ ذریعہ ما کانٹیکٹ کھدا، گڑ مردماں رابطہ کنگ شروع کھدا، گڑ ہمیشی ذریعہ گڑ ما اگر تو ہمیں کوریئر سروس استا ہمانی اندرا اکاؤنٹ ٹھائیں تھا تاکہ مردماں آسانی ہو پجن۔ پچے پیشک گاڑیاں سواریاں ما دیم دگے سیں تے صحیح۔ پدا مار ہمیں آسانی بیس شدہ کہ کوریئرانی ذریعہ شان دیم دگ شروع کھدیں۔ صحیح۔ حضور جان، تا دی ریٹ ٹائم بارو چے گوشے؟ تئی کہ ہما کہ ترا گور شے ایراں، کلش پیش تے تمنا ہمیں گوش کہ ترا گور چی چی سامان استاں؟ تا چی چی سامان، مطلب تا پرووائیڈ کنے، تئی آؤٹ لیٹ آ کہ استیں چی چی سامان استاں کہ تا ما ودی گراک کر دے گئے۔ پدا گڑا ایشی ریٹیں باروا ایز کمپیئر ٹو مارکیٹ، یعنی مارکیٹ حسابا تا چی ریٹ دے گئے؟ جی۔ جی۔ شیانی پول کتے تے شے مارگو، مئی کوشش ہمیش کہ مئے بلوچی کلچر ہم ہرچی کہ شے پیداگاں تے ما ہما شیاں ایر کھناں۔ اگر تو چی شے وقت حالات وجہ شے اضافہ بھی سو ودی سو شدگاں تے، چی منی گوشن ٹشو ڈبا یک نوخیں شے پیش ات، ظاہر نیست انت۔ یا گڑو چی کیچین انت، یا والٹ انت، پرسی، تسبیح انت، وڑ وڑ ہمیں مدرکھاں گٹھے سیاں انت، ہر وڑ تسبیح، آج کل پارٹیانی تسبیح ہر کس ہر شوق لوٹیں انت۔ تسبیح شاید ملا لوٹیں نا۔ نہ، بالکل ملا آنی دے استاں، ہر ملا دے وسی پارٹی اے ٹائم استاں۔ تو گڑ ملا آنی دے استاں، ہر کسے کہ ہر گینے آرڈر the, order سر دا ٹھائنو، ہر گا تیاریں دستاں کہ ہر گینے شے ڈیمانڈ زیادہ ہیں، تو ما یہ تیار کنائنو پیش ایر کنو۔ تو دومی تھا انچیں یعنی پدا لٹھاں، ہمے شالاں بلوچی، ہا ٹوپیاں، پوشاک انت، چبواں، ہمے کل شے ما ہمے مطلب یک انچیں ہمے رکھنے دست شے انت کل۔ گڑا دومی ریٹانی اشات ریٹ من تقریباً ما ہما انچیں مارکیٹ لیول ہم سرچ کدو جوان یا انچیں کدو کہ بازیں ہرچی کسے کاروبارے کنگے چیئے ما ہما لیول ہم کدک ہر امیر غریب کل ہمیشی ہم حصہ داری یا کدک انت، اے مئے کلچر ایں، مئے ثقافت ایں۔ ایشی ار گران بیگی باید ایں، نہ چے کہ پجے کہ ہر مردم ہمیشی ء وسی آنچے کنت، پچ پوشک ہم ہوار کنتی۔ صحیح۔ حضور جان، تئی چونکہ یک آن لائن اسٹور ہے، چے دیمترا تئی ارادہ استیں کہ تئی ایشی آ کوئی شاپنگ مالے آ یا دومی رنگیں شاپے یا فرنچائزے کشگ دے تئی ارادہ استیں اتارنگا؟ بالکل ارادہ تا استاں۔ دا خدا ما ہمے آ چہ نوشت پچے کہ ایشی ہم گڑو ٹیم the لوٹی، چیئے گڑو مالی آنچی د لوٹی، ہماہی ہم گڑو ما داکو آنچی نہ خدا، لیکن ارادہ دیم روگ تا استے، ما شنک میں دومی سنگت خرچی استا، ہما بیاں وسی علاقانی اندر ہر ہند یک ہمیشہ ڈیمانڈ ہے، تا ہمرگیں شاپاں کھولن تنی بازیں سنگت استاں کہ ہما آنچی کھنگاں تا ہمیں کارا، شاپاں بوختیاں۔ شاپانی بوجگم ہمیں آسانی کہ شہر اندر ترا شے رسنت۔ اے ذات نی، ہاں، جلدی رسنت۔ بالکل۔ ہاں، ہما یار، ظاہر ہے ارجنٹ مردم ریاد کھائے۔ ہاں، سہ چار روش مان کھائے۔ تو گوڑ ہمیں خاطر ما شون ہر علاقہ ہم کھباں، تو مردم آسانی ہے۔ دومی شنگ کہ ما نی اے ٹائم میں تقریباً نہ اند ہر برادری ہم استا ہندو د سیرانی اندرا ہمیشہ استعمال کنگا۔ مار ارگا سما کنگا کہ مارش لوٹائنگا، تو مار سما کنگا کہ ہندو د وسی یا عیسائی دومی قوم ما کشمیر اش میں بلوچ استن کسٹمر بازیں انت، یا نان بلوچ د استنت بازیں انت، لیکن بلوچ زیادہ تر میں کسٹمر۔ اچھا، تن منا ہمیں حالت ہے کہ تئی گیشترا تئی کسٹمر کسے تھا علاقہ ہے؟ گیشترا مئے علاقہ ڈیرہ غازی خان ہے، چہ کیچ ہیں، گوادر ہیں، کراچی ہیں۔ بلوچستان مئے کہ نزیکی علاقہ استنت، نزیکی نام ایش ہے گل، مشنک بلوچ ہر ہندے آک نشتیاں ہمار وسی ہنرے نہ ہنرے استیں۔ ہمیشہ مثال نی لہڑی یا پرسے ٹھاگیں تو مکران آد ہما پرس ٹھاگیں، لیکن ہما یہ صرف طریقہ کار الگ ہے، ہما ہمیں ہاں، ڈیزائن ہم فرق نے، مکران آد ٹھاگاں یا سیویا کوئٹہ تھی ہر ہندا مرگے شے ٹھاگاں۔ بس صرف ڈیزائن نی فرق نے یا رنگانی فرق نے، ہمرگے شے انت۔ تو گڑ بلوچ علاقہ زیادہ مئے پنجاب ء لاہور ء بازیں انچیں انت۔ ایشی یعنی ہر اے مئے کلچر بلوچ ء مرگیں کہ ایشی ء وسی یک پجارے دنیا اندر ء یک جدائیں انچیں۔ تو ہمیں خاطر ایشی ڈیمانڈ گڑ زیادہ ہیں۔ ہر ہندا استنی، دری ملکاں دستنی، اربانی لافا دستیں ایشی ء۔ جی، جی۔ اچھا، حضور اشتمن حال ہے کہ اے تو تئی کسٹمر بھی تھا، گراہک تئی بھی تھا، تھا مودم دے۔ تاکہ مالا آرن آرڈر دکشتک مدے گا، مال ٹاگا۔ تو ہما تئی مال تئی تیار تاں دش بی۔ چونکہ ترا گور فیکٹری وغیرہ نیست ہیں، ظاہر تھا، ترا گور افرادی قوت بی یا مردمے تئی اور بی یا ہنرمندے یا ایرنگ مردمے بی علاقہ ہے یا کہ تھا ششاں ٹاہن ہے۔ گیشتر ہمیں خیال تئی ہمیں دستکاری ہیں، دستکار ہیں، مشین گھٹ ہیں۔ تو یہ تئی مال گیشتر تھاں تھاں علاقے اشک ہے۔ چی اے منا مطلب گوشت تاکہ مارا اندازہ بی کہ فرض کن اگر ترا لٹے پیدا گئے، ٹوپی پیدا گئے، جیگے پیدا گئے، تو پرسے پیدا گئے، ارگیں شے تو ما تاں اندش پیدا گئے۔ مطلب جان ارگیں کہ ہمیں پیشہ صرف ما وسی شے، وسی علاقہ شے، شیانی شروع کدگن۔ ہاں، لاڑی شروع کدگن۔ پدا ما دیسا کہ اے مار صرف وسی ہمیں چیار شے اوار نہیں کنی، مار پورا کلچر اوار کنی، گیستاش 22 آئٹم نی منا گو استنت۔ مختلف علاقانی ہر انداک، ہر کسی کاریگر نی ایکسپوز بیگاں یا چی پروگرام بیگاں تے گڑا ما ہمانی اندرا ہمے باقاعدہ آنچے کنوں کہ ہر کسے ہنرمند انت، بے مار وسی ہنر ادا یا مارش ہنر گیڑت۔ اگر مارش سکھگا لوٹیں تو ما سکھائنونی، یا ہمائی ہر ہنرے است انت مار سکھائینی۔ تو گڑ ما ہمیشی ذریعہ مار بازیں ہنرمند مل سو شدگاں، گڑ ہمانی ظاہریں گاریں شے انت، ہما وسی اب مارکیٹ لیول ہم آڑت نہ کنگا، دنیا ہر پیدا آڑت نہ کنگا، تو ہمانی ما پیدا رگوں۔ اے شے فلانا ہندا ٹھاگ انت، تو گڑ ہمائی ہر ما دیما رگوں، ہمائی قیمتاں شیاں فکس کنوں، مار چکر کھوی، ہمائی ہر چکر ہم فائدہ انت۔ گڑ مار ہمے ٹھائنوخ ہمرگا مل سو شدگاں، کوئٹہ ہم دست انت، سیویا استاں، لاڑیا استاں، یا دومی کسے کہ دومی علاقانی کہ استاں، گوشاں کہ مئے ایشیں نی تسبیح انت تئی مچاد ٹھاگاں، ٹوپی انت تئی ٹیپلو اش دمار پیدگاں، جیکب آباد اش پیدگاں، سیویا اش چی ٹھاگاں، تو اے ہمرگا گڑ ما کل علاقانی آں چیا کوشش کہ مار مکران اد ملاں یا مار کیچ اد ملاں یا دومی ہر کسے کہ ہر شے جوائیں شے ٹھاگے ما ہمائی لٹ گل مار کولو اش، انچش ڈیرہ بگٹی اش ہما کاریگر است مار ٹھاں دینتے۔ مئے کوشش انت کہ دومی دہ ہمرگیں شے بلوچی استاں کہ گار بیاں یا کہ نوخیں شے آں ہما ہند ما دیما بیاروں۔ باز، باز جوان، باز زبردست حضور جان، تئی باز باز مہربانی۔ چونکہ سنگتاں یک معاشرہ یا یک سوسائٹی یا کسے وتی جند ءِ خاص و گشینے پجارے بی، پہچانے بی۔ چونکہ مرچی دا شوا زانے کہ دنیا کہ استیں یک گلوبل ویلیج ءِ حیثیت ءَ دارگیں کہ دنیا لفا جرے پوشاکے گدے، چبوے ایرنگیں شے کہ استاں گیشترا یہ ڈول بی دجواں۔ اگر تئی گورا یکے کہنیں تئی یکے ثقافت ءِ استیں، تو ہمائی کنے تو باقاعدہ تر ہما مردم کہ زانگا نیاں، ہمائی بارے نزاناں، تو باقاعدہ ترش کسے پول کنگ بھئی، اے خوبصورت شیطان ہے، آتا تو گڑا تو باقاعدہ خوشی ہم گوشت کنے، فخر ہم گوشت کنے کہ اے مئے بلوچ کلچر ہے۔ تو مرشی دنیا ہمکر جدید بیتا کہ تا دنیا یک کنڈے اش گرداں، دومی کنڈا داں۔ باز جلدی کستیں وتی کلچر ءَ دیما برت کنے۔ اور نہ صرف تئی کلچر دیما رو، بلکہ اے تئی کمائی ءِ سبب دے بی۔ تو سنگتاں ہر کسے کہ مارا اشکنویں، ما چونکہ حضور بشکا گوشتا، من دے گوشاں کہ شے گورا ہر رنگیں ہنرے استیں، ہماہیا درا کشے، آہیا گار مکنے، آہیا سیکارے، اگر شے وت زانگے تو آہیا باقاعدہ درا، بلاشک شے کاروبارا کنے۔ تو اشی اش چے بی، اشی اش کستیں شے مالی حالت دے جوان بی اور ہمے ہنر کہ مئے گورا استیں، مئے معاشرہ نیما استیں، آں دے ضائع نہ بی اور ہمے خوبصورتیں رنگ کہ استاں، اے اصلا کہ استیں مئے خیالاتاں، مئے ذہن ءَ کہ استیں باز رنگینیں خیالاتاں۔ آں دے کہ استیں گار نہ بی آں۔ مردم مری رو ہمے ہنر صورتا کہ استیں، ہما مردم کہ استیں زندگ بی۔ نی کہ استیں مار اجازت دے، اللہ شوئے نگہبان۔